Muhterem Saroni Devleto ve Robaroni Hayato, Muhterem Dabiri Kul, Muhterem Reisi Majmai Umumi Sazmani Milal, Hazine Nigiram. Şumara dar in hamayishi muhim tarihi, shodbosh gufta sipasi amiqi khudro, jihati ishtiroki faolaton dar ravandi omodagi on ibroz minamoyam. Baso ramziski hamayishi mazkur ба рӯзи ҷаҳонии об ва ҷашни байналмилалии наврӯз рост меояд. Ҳамаи шуморо ба ин муносибат сидқан табрик мегӯям. Маврид зикр аст, ки Тоҷикистон таи зиёда аз 12 сола масъалаҳои марбут ба обро дар рӯзномаи ҷаҳонии рушд пеш мебарад. Бо ибтикори ҷониби мо маҷмӯи умумии созмони милали муттаҳид оид ба масъалаҳои об 9 қатнома қабул намудааст ва татбиқи онҳо барои расидан ба ҳадафҳои глобалии ҳамоҳангшуда дар соҳаи об заминаи сазовор гузоштаанд. Албатта дар пешбурди чунин ҳадафҳои глобалӣ давлатҳои узв ва ниҳодҳои созмони милали муттаҳид аз ҷумла аъзои гурӯҳи дӯстони об нақши муҳим мебозанд. Бо истифода аз фурсат мехостам ба ҳамаи онҳо барои талошҳои пайваста ва фаъолашон дар ин самт изҳори миннатдорӣ намоям. Хонумҳо ва ҷанобон, чунон медонед, имрӯз захираҳои об зери таъсири амиқи таҳдиду хатарҳои гуногун қарор доранд, ки ба тамоми соҳаҳои ҳаёти мардум, бахусус ба амнияти озуқаворӣ, тавлиди нерӯи сабз ва пойдории табиат бетаъсир намемонад. Дар ин радиф тағйирёбии иқлим низ ҳамчун омили таъсиррасон ба захираҳои оби ошомиданӣ дар меҳвари таваҷҷӯҳи мо қарор дорад. Обшавии босуръати пиряхҳо, чӣ дар Арктикаву Антарктида ва чӣ дар қитъаҳои континенталии сайёра намунаи возеҳи این زهرات می باشد. از طرف دیگر افزایش با سرعت شماره اهالی جهان با زیاد شوی طلبات به آب آورده می رساند. این دو عامل باعث آن گردید که در 5-10 ساله آخر نشاندهنده های تامین آب به هر سری اهالی در جهان قریب 2.5 برابر و در منطقه های علایده عالم аз ҷумла Осиёи Марказӣ зиёда аз 4 баробар паст шудааст. Гузашта аз ин, тағйирёбии иқлим сабаби афзоиши бесобиқаи офатҳои табиӣ марбут ба об гардида истодааст. Ҳамаи мо соли гузашта ва зимистони соли ҷорӣ шоҳиди хушсолию обхезиҳои бесобиқае будем, ки бо миқёси бузург ва фарогирии ҷуғрофӣ бори дигар ҳамбастагии зичи обу иқлимро собит намуданд. Тоҷикистон низ ҳама сола аз офатҳои табиӣ марбут ба об хисороти зиёди моливу ҷонӣ мебинад. Ин ҳолат ба талошҳои мо барои расидан ба ҳадафҳои рушди устувор монеаи ҷиддӣ эҷод менамояд. То ҳанӯз 2 миллиард нафар аҳолии сайёра ба оби ошомидани бехатар ва зиёда аз 3 миллиард ба шароити нисбатан хуби беҳдоштӣ дастрасӣ надоранд. Ҳама сола қариб 5 миллион одам аз бемориҳои сироятӣ марбут ба об ба ҳалокат мерасанд. Мутаассифона ин ва дигар далелу рақамҳо аз нокифоя будани амалҳои ҷомеи ҷаҳонӣ جهتی حل مشکلات موجوده درک میدیم. ما از با همی خاطر در روند آمادگی با کنفرانس ما با پادشاه های نیدرلند و شریکانمان از سازمان ملل متحد توجه اساسی را به گرفتن عهده‌داری ها جهتی صورت بخشی به عمل ها برای نائل گردیدن به هدف های رشد مربوط به آب روانه نمودیم. وابسته به این
در دایره کنفرانس دویم دوشنبه آید به ده ساله آب که در روند آمادگی و کنفرانس امروزه نقش کلیدی داشت ما روزنامه عمل آب را معرفی کردیم. حاضرین گرامی، ما با تلاش های همگیرانه در حل مسئله آب و اقلیم در دایره سازمان ملل متحد از جمله ضمن تطبیق سال بین المللی حفظ پریاخا که با تشبث تاجیکستان ماه دکمبر سال گذشته از جانب مجمع عمومی سازمان ملل اعلان گردید ادامه خواهیم بخشید. در این زمینه سال 2025 ما کنفرانس بین المللی سطح بلند را در موضوع حفظ پریاخا در شهر دوشنبه برگزار میکنیم. تاجیکستان که در حدودش 60% ذخیره های آب منطقه آسیای مرکزی تشکل می آورد، در دایره ریاست کشور در فاند بین المللی نجات ارال تلاش های خود را برای باسم گسترش دادن همکاری ها در آسیای مرکزی در ساحه آب تقویت خواهد داشت. در سطح ملی ما امکانات های خود را به آن روانه می سازیم که تا سال 2025 اصلاحات ساحه آب کشور را پورا عملی نموده، مدیریت همگیرانه ذخیره آب را به طور کامل برامونیم. ما استراتژی ملی کشور را در ساحه آب طبق طلبات و استانداردهای امروزه تهیه می نماییم. جهت دسترسی پوره اهالی کشور با آب با صفت آشامیدنی و شرایط بهداشت تا سال 2030 برنامه ملی هدفناک تهیه می گردد که در دایره آن ما تصمیم گرفتیم حجم مبلغداری را زینه به زینه دو برابر زیاد نماییم. در جمهوری تاجیکستان 98% نیروی برق در نیروگاه های برقی آبی استحصال می شود و این در حال است که ما همگی 5% ظرفیت های گیدرو انرژتیکی کشورمان را از خود کرده ایم. بنابراین ما تصمیم گرفتیم که اقتدار نیروگاه های برقی آبی خود را تا سال 2050 دو برابر افزایش داده در رشد اقتصادی سبز سهمی مناسب گذاریم. قابل ذکر است که حالا تاجیکستان از روی حصه استحصال نیروی برق از ذخیره های برقرار شونده آبی یعنی تولید انرژی سبز در جهان در مقام ششم قرار دارد. دوستان گرامی، کنفرانس امروزه باید بیشتر از لحاظ مساعدت و درک درست تهدیدها و مشکلات ساحه اینچنین دریافت راه حل های مؤثر و ثمره بخش در تاریخ ثبت گردد. در اینجا کوشش های مشترک باید به نتیجه گیری های مشخص و پیگیری منبعی سازش های به دست آمده روانه کرده شوند تا انتظاری های جامعه جهانی از این روند به طور شایسته عملی گردند. با در نظر داشت این و با مقصد نظارت پیوسته روند عملی گردانیدن عهده‌داری های گرفته شده پیشنهاد می نمایم که کنفرانس نوبتی سازمان ملل متحد آید به مسئله آب در جنبست ده ساله بین المللی عمل آب سال 2028 در تاجیکستان برگزار کرده شد. جهت اجرای عمل و عهده‌داری های مذکور بخصوص تطبیق روزنامه عمل آب ما پیشنهاد می نماییم که روند آب دوشنبه همچون پلتفرم پیگیری واسه استفاده کرده شود. اطمینان کامل دارم که تلاش های دستجمعانه و عهده‌داری و عمل های نوی ما در دایره این کنفرانس و تطبیق نتیجه های آن ثمرهای دلخواه خواهند داد. دوستان ارجمند، آب سرچشمه اساسی حیات محسوب می آورد. تاجیکستان کشوری دارای ذخیره های بزرگ آب آشامیدنی می باشد. ما یک مقدار آب را از کوهی سریز که در کوهسار تاجیکستان در بلندی 3500 متر واقع می باشد با خود آوردیم.
سرز واقعا چون نمونه نادری ذخیره آبی پاک و مصفا که از پیریخ ها و کلاه های برفپوش وطن ما سرچشمه می گیرد می تواند سالهای طولانی مردم منطقه آسیای مرکزی را با آبی آشامیدنی با صفت تامین نماید. دبیر کلی سازمان ملل متحد جناب گوتیرش و شاید بعضی از حاضرین گرامی زمینی سفر به تاجیکستان از این کل و پیریخهای ما دیدن کردند. به همگان معلوم است که زیر تاثیر تغییر آب اقلیم و دیگر روندهای گلوبالی سرچشمه‌های آب آشامیدنی سال از سال کاهش می‌یابد. برای مثال از 14,000 پیریخ تاجیکستان در چند ده ساله اخیر 1,000 تایش پره از بین رفته است. بنابراین پیشنهاد میکنیم که برای حفظ و ثمرناک استفاده بردن همه سرچشمه های آب آشامیدنی برنامه های مشخص ملی، منطقوی و بین المللی تهیه و تطبیق کرده شوند. پیگیری این اقدام البته با عهده‌داری های ما در تطبیق روزنامه جهانی اقلیم هم آهنگ بوده، همکاری های سودمند را با تمام شریکان تقاضا می نماید. در ضمن باید مکانیزم های با اعتماد معاصر برای تامین آب و مدیریت ثمرناک مسائل مربوط به آب تهیه و راه‌اندازی کردند. امید دارم که با سعی و تلاش های مشترک ما به هدف های موافق شده بین المللی مربوط به آب نائل خواهیم شد. از توجهتان سپاسگزارم و برای نتیجه بخت انجام دادن همایش امروزه‌مان برای کار می خواهم. تشکر زیاد برای دقتتان.